السلام علیکم ویورز، ویورز کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعتاں صحتاں ٹھیک ہن تہاݙیاں؟ ویورز، میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے وے چینل گجرات والا کھوکھر۔ ویورز، اللہ مولا سارے دوستیں کوں سلامت رکھے۔ شام the time ہے تے گھر توں سفر کیتی وینے، کم کار کیتی پیا سے تے اتھوں او چھوڑ ݙتے سے تے کوئی اپݨا سیٹ اپ کوں ایویں کرݨ دے چکر اچ ہیں۔ دعا کرو اللہ پاک کوئی ایویں امداد کرے تے اللہ پاک مدد کرے۔ یا سارے ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں ساریاں ٹھیک ہن؟ ویورز، اے اساں نکل آئے ہیں، رستے دے وچ ہیں سئیں۔ پوزیشن اے وے ایں ٹائم سفر دی، اپݨی گݙی چھکی ویندے ہیں، اللہ پاک خیر کرے۔ تے ویورز، بس دعائیں کریسو کہ اللہ پاک کوئی اچھا رزق حلال عطا فرماوے۔ اساں پہنچ ڳئے ہیں محمود کوٹ ویورز، ٹھیک ہے۔ تے ویورز یار، اڳے تہاکوں ریکویسٹ کریندا ہاں، بھرا آئی وے ݙیکھو، کوئی زبردستی تے ہے کائنا، میں کہ یار کوئی سبسکرائب، کوئی دوستیں کوں شیئر کر ݙیو ویڈیو یار، کوئی چینل کوں اپ گریڈ کروا ݙیو۔ ویورز، اے آ ڳئے ہیں گجرات کولوں پچھوں آندے محمود کوٹ، محمود کوٹ کوں کراس کر رہے ہیں۔ تے دھند وی آہستہ آہستہ لہندی پئی۔ غربت دا اے حال ہے، ݙیکھو، اے وی تاں آخر کوئی انسان ہے جیڑھا ایں ٹائم سردی وچ آخر یار ہر شے وچیندا ودے، ٹکی ٹافی۔ شکر ہے مالک دا، لکھ احسان ہے کہ اپݨے ہر بندے دے عیب لکائی پئے، جیڑھا جیڑھے حال وچ وی ہے۔ اوندا ٻہوں لکھ احسان ہے، اساں تاں اوندا شکر ادا جتنا کروں نہیں سے کر سڳدے۔ ڳنے دا زور و شور ہے، بالکل دوستو، ڳنا ہݨ او جو سر زور کر کے چڑھ ڳئے۔ سامݨے ساݙے لیفٹ they اُتے ہے ٹوٹل پیٹرولیم سروس۔ ݙیہدے پئے وے، انہاں دا ٻہوں ہی اچھا پیٹرول ہوندے، لیکن انہاں دا جیڑھا پیمانہ ہے مقدار والا نا، ایہو گھٹ ساکوں لڳدے، پتہ نہیں، اللہ بہتر ڄاݨدے۔ تے ٻیا سارے دوست احباب ٹھیک ہوسو؟ دوستو یار، ویڈیو کوں شیئر کر ݙتا کرو، لائک کیتا، سبسکرائب کیتا، ایویں ٻنہیں دوستیں کوں چینل بھیج ݙتا کرو یار۔ تہاݙے بھیجݨ نال تہاݙے بھرا دی کوئی شاید کوئی ہلکا پھلکا ایویں اپ گریڈیشن تھی ونڄے شاید، مے بی۔ باقی زور تاں اساں ہی لائی پئے ہیں، ݙیکھو، آہدن کم کہیں دے راہے کہیں نہیں ویندے رہندے، ٹھیک ہے نا؟ تے بس ہݨ آپ سمجھدار ہی، ہݨ کیا تہاکوں روز بار بار میں آکھاں ٻیٹھا۔ ساݙا قصبہ گجرات، جتھوں اساں مشہور ہیں، جیندے ناں نال میں چینل بݨائی وداں، گجرات والا کھوکھر۔ ساݙا ویسے تعلق کھوکھر فیملی نال ہے، ساݙا ݙاݙکا خاندان سارا پچھوں سرگودھے دا ہے سی۔ ساری ساری فیملی پچھوں کھوکھر فیملی ہے۔ تے اساں فی الحال تاں مقیم ہیں قصبہ گجرات دے، ایں ڳالھوں لکھی پئے قصبہ گجرات والا کھوکھر۔ ٹھیک ہے نا جی؟ ڄلدے پئے گھر دو، انشاءاللہ ݙیہدے کہ ایں ٹائم گھر والے کوں کیا سرپرائز ݙینے، کیا ایں ٹائم ملے۔ اچانک گھر فون وی کائنی میں کیتا بھئی گھر آندا پیاں۔ ݙیہدے کہ کیا آہدن گھر والے تے کیا انہاں دے ری ایکشن۔ ٻال خوش تھی ویسن۔ چلو، اساں آ ڳئے سئیں ایں ٹائم سڑکی موچی والی، شاید کئی دوستاں سݨیا ہوسی کہ بابا کریم شاہ دی دربار ایں علاقے دے وچ سئیں۔ ولی اللہ ہن، اللہ دے ولی ہن سئیں، ایں دنیا توں رحلت فرما ڳئے۔ ویورز، میں انشاءاللہ اپݨے کہیں ٻئے ولاگ وچ تہاکوں ݙکھیساں وی سئیں۔ سامݨے ݙیہدے پئے ہوسو کہ لائٹاں چلدیاں پئن۔ اے سامݨے ݙٹھے وے سئیں، اے لائٹاں وغیرہ چلدیاں پئن اتھاں۔ اے ہن انہاں دی دربار ہے سئیں۔ دوستو، قصبہ گجرات اپݨے شہر وچ آ ڳئے ہیں، ٹھیک ہے نا جی۔ ساݙا شہر انشاءاللہ ویسے تو ٻہوں اچھی ترقی ہے جی، اتھاں کافی تقریباً کوئی ست توں اٹھ ڈپو آئل ہن۔ تے پاک عرب آئل ریفائنری ایشیا دی تاں آہدن، پاکستان دی آہدن ݙوجھے نمبر تے وݙی ریفائنری ہے۔ تے اے ساݙا شہر قصبہ گجرات ہے سئیں۔ استاد شاید اڳلا لائٹاں چھکی کھڑے، پتہ نہیں کاوڑیا کھڑے کیا ہے۔ ٹھیک ہے نا جی، اڳوں اے بالکل نزدیک آ ڳئے ہیں قصبہ گجرات آئل ریفائنری دے۔ تہاکوں ݙکھینے ہیں اندرون دا وزٹ، انشاءاللہ کئی وار تہاکوں کرویسوں۔ کہ وڑ ویندے رہنے کہ دوست احباب کوں آکھ کے نا اساں اندروں ہی میں ہولے ہولے پئے ویندے رہنے، کوئی سیر سپاٹا کر آیا۔ تے اے جی ویورز، سامݨے واٹر پلانٹ 1122 دا دفتر وی اتھاں ہی پارک والے ݙتے، ٹھیک ہے جی۔ انہاں دی مہربانی ہے، اڳے نہ تاں مظفر گڑھوں گݙی آندی ہے یا کوئی اللہ نہ کرے کوئی وی تھی ونڄے ہا۔ اے ویورز پارکو، پارکو آ ڳئے، استاد پچھلا کاوڑیا ودا، استاد کوں راستہ ݙے ݙتے، میں کہ استاد نہ کاوڑی۔ اے ویورز پارکو، پارکو دے گیٹ سئیں اتھاں۔ اے اورلی سائیڈ ہے، اے سݙیندی ہے کالونی ایریا، جتھاں کالونیاں وغیرہ ہن، رہائش گاہیں ہن۔ پروں ول ہر علیحدہ علیحدہ گیٹ، چھی ست اٹھ گیٹ ہن ایندے۔ ٻیا ویورز، طبیعتاں صحتاں ساریاں فٹ ہن۔ ساݙے گجرات دے سب توں پراݨی ہوٹل، ٹیسٹی ہوٹل، اے ہی وے سب توں پہلے جیڑھی اچھی ہوٹل اتھاں بݨی ہئی۔ اے ساݙا شہر دا مین قصبہ گجرات۔ ݙیہدے پئے ویسے ساݙے گجرات وچ تقریباً کوئی 11 توں 12 بینک ہن اور ہر بینک ہے پئی اتھاں، تقریباً ہر بینک ہے پئی۔ اے جی مین غازی گھاٹ چوک، اے ویندے جی ڈی جی خان روڈ ویندے، غازی گھاٹ ویندے، سدھا ول اے چوک قریشی وی ویندے، ڈی جی خان، مظفر گڑھ، جݙے مڑ ونڄو۔ اے سی ساݙے قصبہ گجرات دی شان، گلشن نرالا، منے بھائی دی پیاری دکان۔ ایویں سارے دوستیں دی شاپاں اتھاں ہن سئیں۔ ساݙا شہر بس ایویں ݙیکھسو ٻہوں سوہݨا ہے، لوگ وی ٻہوں سوہݨے اتھوں دے، وݙے دل والے لوگ ہن۔ ساݙے گجرات وچ زیادہ تر تقریباً ایں ٹائم 60% مقیم ہن پٹھان، کیونکہ اتھاں تیل دا ٻہوں زیادہ کاروبار ہے تے لوگ اتھاں ہی وسدے کھاندے پئن۔ ٹھیک ہے جی، اے اڳوں آ ڳیا ساݙے پیارے دوست دی دکان سئیں۔ اے عدنان صاحب دی دکان، دکان وی کھلی پئی ہے تے میکوں لڳدے ٻیٹھے وی ہوسن اندر۔ اے دکان ہے سامݨے۔ بس اساں انشاءاللہ رکدے کائنی سے پئے، کیونکہ ٻالیں کوں ملݨے، اڄ پنجویں چھیویں ݙینہوار ہے، ٻاہروں ودے ہیں گھر دے۔ تے انہیں کوں اڄ سرپرائز ونڄ ݙیوݨے کہ ٻال ایویں خوش تھی ویسن۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے ویورز، ملدے ہیں نیکسٹ۔ ایندے اتے اڳوں دی سٹاپ کریسی، اڳوں ٻالیں واسطے کوئی چاکلیٹ گھندے۔ میݙے بیٹے نوں کال کیتی ہے، بابا چاکلیٹ گھدی آویں، انہیں واسطے کوئی چاکلیٹ گھندے ہیں۔ ٹھیک ہے جی، اے آ ڳئے ہیں جی جمکو چوک۔ ایندے ݙو ترے ناں ہن، جمکو چوک وی سݙیندن ایکوں، ڈپو چوک وی سݙیندن کوئی دوست۔ ٹھیک ہے نا جی، اے روڈ بݨدا پئے، ایں سائیڈ باقی سارا بݨ ڳیا، ایہا جاہ بچی پئی ہے سئیں۔ سامݨے پتھر وغیرہ پاتا پئے، کھلا چوک بݨدا پئے، جیویں کہ تساں ݙٹھا سی چوک قریشی مین چوک ہے۔ ٹھیک ہے جی، اے آ ڳیا شیل پمپ۔ اے سئیں حاجی اسلم ارائیں دا پمپ ہے، ٻہوں وݙا پمپ ہے ماشاءاللہ۔ میݙی پچھلی ویڈیو وچ ایندا ویو ہوسی تقریباً، ݙیہدے پئے ویسے۔ اساں ول سامݨے انشاءاللہ پہنچدے پئے، اتھیں ٻالیں دی چاکلیٹ گھندے ہیں، چاکلیٹ گھن کے تے ول ݙیہدے ہیں مزید اڳوں۔ ویورز، چاکلیٹ گھدے سے گھن تے ہݨ روانہ تھیندے پئے ہیں گھر دو۔ ٹھیک ہے جی، اے اسی شیل پمپ کولوں نکلدے پئے ہیں۔ اے سی چاکلیٹ، ٻال میݙے کھاندن نے او جو حشر کر ڳئے ڈیری ملک۔ ݙٹھی ویسی، بس اے شیل پمپ توں نکلدے پئے ہیں۔ گݙی لاہندی پئی ہے، میکوں لڳدے آئل انہاں دی۔ جی ہاں، گݙی لاہندی پئی ہے۔ تیل لاہندا پئے جی پمپ دا، اساں اپݨے جمکو چوک۔ قیمتاں ݙٹھین، میکوں لڳدے تیل دیاں پوزیشن ہے کہ 260 روپے پیٹرول تے 277 روپے ڈیزل۔ دوستو، اے بس ہݨ نکل پئے ہیں تے ٹر پئے ہیں گھر والے پاسے، جمکو چوک کراس، الوداع گجرات۔ تے ہݨ گھر دو، دعا کریسو خیر خیریت نال گھر پہنچوں انشاءاللہ۔ بس تھوڑا جیہا سفر رہ ڳئے، کوئی 4-5 کلومیٹر دا، تے ول انشاءاللہ گھر پہنچ ویسوں بھرا۔ دوستو، آ ڳئے ہیں اپݨے ہیڈ کالو دے نیڑے۔ تے بس 1 توں 2 کلومیٹر بعد ہیڈ کالو آ ویسی۔ ہیڈ کالو ساݙا سٹاپ ہے، اتھوں اساں مڑدے ہوندے ہیں گھر دو۔ ساݙے مین روڈ دے اتے ٻہوں زیادہ پمپ ہن سئیں، اے پولیس پھردی پئی ہے۔ اے ݙیکھو دوستو، اپݨی گشت تے ہن سارے۔ دعا کیتی کرو کہ اللہ تعالیٰ انہاں دوستاں بھراواں کوں وی کہ جیڑھے ساݙی حفاظت واسطے ٹردے پھردے ودن، انہاں کوں وی اللہ تعالیٰ اپݨی حفظ و امان رکھے، ہر کوئی اپݨے بچے کیتے جیوے۔ ٹھیک ہے جی، بس اساں بالکل، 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 او جو بالکل نزدیک پہنچ ڳئے ہیں۔ ٹھیک ہے ویورز، ساݙے پورے گجرات جی پیٹرولیم دا ٻہوں اچھا پیٹرول ہوندے وے۔ اے اتھاں اکثر روڈ بلاک ہوندے ساݙے گھر کولوں۔ اے تے ݙیکھو بس اڄ میکوں لڳدا ہے کہ لیکن اے روڈ بلاک ہے، او گݙیاں رکیاں کھڑیاں نے ویسے ہی۔ روڈ وت بند ہے، اساں اوروں مڑنے، ساݙا گھر بالکل روڈ دے اتے، اساں اݙے ونڄݨا وی کائنی۔ مٹی والا روڈ، پل، برج والے ݙو بݨدے پئے ہن، ہک ایندا تے ہک اڳلا، تے ویسے روڈ بلاک ہے۔ اساں اپݨے شہر گھر دو مڑ ڳئے ہیں۔ اللہ حافظ، ول ملدے ہیں۔ ویورز، ہیڈ کالو مڑ ہیں، اپݨے گھر دو ویندے پئے ہن۔ بس رستے بالکل نزدیک پہنچݨ والے ہیں۔ 1 کلومیٹر رہ ڳیا ہوسی۔ ساݙے پاسے سارے دیہات دا علاقہ ہے، کماند ٻہوں زیادہ ہے۔ ڄٹ دی ایہا فصل ہے، بس دعا کرو اللہ خیر خیریت نال فصل چاوݨ ݙیوے۔ اے نہر جیڑھی ݙیہدے پئے نال نال ہی توڑ گھر تک ڄلسی پئی، ول آخر تے ساݙے رقبے دے وچوں کراس کر کے تے اڳتے ٹپ ویندی ہے۔ اے جی غلام نور ربانی کھر صاحب نے ݙتی ہے ساکوں۔ تقریباً 6-7 کلومیٹر دا پٹا ہے کہ جیڑھی اے پکی پختہ نہر ساݙے کیتے بݨوائی آنے اوں ویلے۔ ساݙے پہلے رقبے سارے غیر آباد ہن، ماشاءاللہ ایندے آوݨ نال نا بالکل آباد تھی ڳئے ہن، او جو بالکل اوکے تھی ڳئے ہن۔ دوستو، اے بس رستہ، ادھا رستہ کر ڳئے سے گھر دو تے ہݨ بچ ڳئے 1 کلومیٹر۔ اے ملک رضا ربانی صاحب the board ہے۔ اوہے دوست جیڑھے اڳے ہک دفعہ تہاکوں ݙکھائے ہم کہ جنہاں دی بیٹھک تے آیا سے، شادی تے جنہاں کوں چا ڳیا ہم، وقاص تے وسیم ہے، انہاں دا گھر آوے سی۔ بس ہݨ کراس کر ڳئے، آ ڳئے ویورز اپݨے گھر کولو۔ سامݨے جامع مسجد ساݙی وستی دی، ٹھیک ہے جی، ٻہوں ہی وݙی مسجد ہے، تقریباً کوئی 1 ایکڑ دے وچ ہے ساݙی اے مسجد جی۔ سامݨے تہاݙے بھرا دا گھر ہے اݙے۔ اتھاں نیٹ وغیرہ کھیݙدے ہیں والی بال دا، چھوہر کھیݙدے وی ہن، جیݙے وقت دھپ نکل تاں سڳدے ہن۔ سامݨے فارم ہے جی، اے فارم جیڑھا ہوندے ݙنگریاں the form, ٹھیک ہے جی۔ اے او ساݙا ہک کزن بݨائی پئے۔ اساں بالکل کہ ہݨ ایویں تھوڑی کٹائی اوکھی ہے کہ اساں اے پہنچ ڳئے ہیں گھر۔ ہارن نے ہݨ ٻال آ کھولیسن تے گھر پہنچ ویسوں۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔ گھر پہنچ ڳئے ہیں، ول گپاں لیسوں۔ سامݨے ݙیہدے پئے سو، اے تہاݙے پیارے بھرا دا ناں تے اوندے چھوٹا بھائی، اے ساݙا کھوکھر ہاؤس۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ ویورز، آ ڳئے ہیں گھر، دروازہ بھتریجے تہاݙے کھول ݙتے تے اساں گھر پہنچ ڳئے ہیں۔ گݙی کھڑیندے پئے ہیں گراج دے وچ۔ اے تہاݙے بھراویں دا گھر ہے۔ بیٹا میرا پہلے آیا ودے، بھڄدا ودے، ݙٹھے وے۔ ٹھیک ہے ویورز، اللہ حافظ۔